دوستو، اڄ اساں کندائی میلے تے ویندے پیوں تے اتھوں دا ونڄ تے تہاکوں ماحول ݙکھیندوں۔ انشاءاللہ انجوائمنٹ کریسو، مزہ آوسے انشاءاللہ۔ ہک دفعہ ساݙے نال، تہاݙا دل خوش تھیسے، ساݙے نال رہسو، ساݙے نال جڑے رہسو۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں اوکے کریسو۔ اے نہ ہووے جو بھئی اساں ایئں دھروکڑیاں ماری ودے رہوں، تہاکوں ویڈیو ݙکھاؤں کھڑے تے ساݙے بارے کجھ نہ سوچو، ساݙے بارے وی سوچیا ہے۔ جی دوستو، اساں میلے آلی جاہ تے آ ڳئے سے، جتھاں کندائی میلہ ہے، اساں اوندے قریب آ ڳئے سے تے تہاکوں ہݨ ماحول ݙکھیندوں، نال جڑے رہوائے، انشاءاللہ چس آوسے۔ میلے تے اساں آ ڳیوں تے انشاءاللہ چس ہے سوال۔ تے اے ماحول ہے، سیکورٹی وی ودی ہے یار۔ اے ݙیکھسو دوستو، اے پکوڑے بݨدے پن وے، پکوڑے خان لئی ٻیٹھے۔ او سئیں، تہاکوں مٹھائی ݙکھاؤں ولا۔ تازی تازی مٹھائی بݨدی پئی ہے وے۔ اے جلیبیاں وے۔ اے ادھا ݙیندا کھڑے مٹھائی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تہاݙا ہاں ٹھر ڳیا ہوسے مٹھائی ݙیکھ تے۔ کھواہے نہ، صرف ݙیکھ گھنو بس۔ اوئے کھواہے سہی، مُل گھن تے کھواہے سہی، انہیں دے مٹھائیاں نہ ݙکھائے ودی، کھواہے سہی خود گھن تے۔ تے اسی اندر میلے دے اندر داخل تھی ڳیوں۔ تہاکوں انشاءاللہ پروٹوکول ملسے وے اڄ۔ اے سارا، اے ݙیکھو، ایݙے تک ٻئی مٹھائی ݙکھاواں۔ ہاں، ݙیکھو مٹھائی ݙیکھو۔ ادا، اے برفی کیویں؟ 300 روپے کلو برفی ہے، ولا وا ہے، گھن ونڄا ہے۔ لکھوا ݙتے۔ اے اتھاں تازیاں تازیاں جلیبیاں۔ ٹھیک ہے، فٹ رہے۔ آپ تھوڑا چس بڑی بھی ہے۔ اے کاکا ساݙے خان گڑھ دا، ساݙا وسیب دا ہے، چاچا رانجھا مشہور ہے، اینکوں ہر کوئی ڄاݨدے۔ جی ہاں۔ تے اتھاں کاروبار کرݨ آئے ٻیٹھے۔ چس چویندا پئے، لوکیں کوں جلیبیاں کھویندا پئے گرم گرم۔ خیر۔ جی ہاں چاچا، ٹھیک ہے، فٹ ہے۔ چس بڑی بھی ہے نا۔ ݙکھا سئیں گرم گرم۔ جی ہاں سئیں، ݙیکھو، اے جلیبیاں بݨدیاں پئے وے۔ اے سئیں چاہ سے وے جیندے وے سٹیندن۔ اوں توں بعد یکی مٹھائی۔ او ہوئے ہوئے ہوئے۔ ݙیکھ تے ہاں ٹھار گھنو۔ برگر تاں کھواواں، ڄلو پہلے برگر کھواواں، آؤ۔ آؤ پہلے برگر ݙیکھو۔ اے سئیں رول ہن وے، اے برگر ہن وے، اے سئیں ماحول وی آئی پی سسٹم چلدا پئے وے۔ اے کیا کھپے نا؟ اے دہی بھلے ہن وے۔ کیویں تہاݙے جوان دی؟ سیٹھ، ساݙے سیٹھ دی بݨا۔ اے سئیں بݨدی پئی ہے سئیں۔ ہاں، سیٹھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کاکا ݙیہدے پیو سو ماحول اتھوں دا۔ ہر کوئی خوش خرم ہے۔ کھاندا پیندا پئے، مٹھائیاں کھاندے پن، کھیݙݨے گھندے پن، ہر کوئی خوش ہے۔ سارا اپݨا ماحول ہے وے۔ اے ݙیکھسو کھݙوݨے۔ اے سئیں بازار ہے وچ، یکا پروٹوکول وے، ماحول ہے وے، نال نال دکاناں لڳیاں پن وے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے سارے بھرا ودے نے، ݙیکھو سارے کوں۔ او سئیں، اے ݙیکھو۔ اوئے کجھ چیز گھندو۔ گھڑی گھنو ولا، اے ݙیکھسو ودے۔ سارا بازار اے ݙیکھسو ودے، گھنسو سہی کجھ چیز۔ او کاکا، ویڈیو والا، اے گھنݨا ہی نے، کوئی شے کائنی۔ شے کائنی، بس۔ سمجھ آئی ہے نا، اے خوامخواہ تنگ۔ کیا حال؟ فٹ ہو، طبیعت سیٹ ہے؟ حال سݨاؤ۔ حال ٹھیک ہے جی، ماحول۔ لڳا پئے، کم لڳا پئے۔ بہترین لڳا پئے۔ عوام خوش ہے۔ عوام خوش ہے۔ گھندی پئی، چیزاں گھندی پئی، اے پٹوا پٹوا تے ول۔ دل کھول تے گھندے پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دوستو، ݙیکھسو، اساں میلے تے آ ڳئے، او تساں ݙیکھ گھنو، سارا ماحول وے، وی آئی پی ماحول وے، ݙیکھو، مݙیاں، بٹوے شٹوے، ساریاں چیزاں گھنو۔ گنڈھیری پیڑے۔ گنڈھیری گھنو، لڑا۔ کتنے کلو لئی پیو؟ 100 روپے کلو لئی پیو۔ 100 روپے کلو۔ کاکا گھنو۔ آدھی کلو۔ آدھی کلو ݙے یار، آدھی کلو ݙے۔ یار، آدھی کلو ݙے ݙے، آدھی کلو۔ اے کھا سڳدو ہے، مفت ہے۔ کھا یار، کھا۔ آدھی کلو تاں مفت کھا ویسو۔ ہاں بھئی، ادھ مݨ گھندے پئے بھئی، آدھ کلو۔ ادھ کلو 15 جݨے دے، ادھ کلو ڈھیر نہیں۔ اچھا۔ 15 ڄݨے کیتے ادھ کلو۔ پیسے کیڑھا ݙیسے تہاݙے چوں؟ ہاں؟ میں امرا تاں کھاسو، میݙے کولوں پیسے میں ݙیواں۔ اساں نہیں کھاندے۔ ݙیکھو وے کاکا، میلہ ݙیکھو، میلہ، میلہ۔ تساں وی ݙٹھا کرو اللہ دے بندے۔ نکڑے نکڑے ݙیکھو ٻال، ایہا عمر اساں وی گزاری ہے سے، اساں وی ایئیں کھیݙدے رہ ڳیوں، اساں وی ایئیں جھمراں پیندے رہ ڳیوں۔ ہݨ تاں پریشانی اچ آ ڳیوں کاکا۔ حالات ہݨ برے ہن، مہنگائی ہے، ولا وی اپݨے آپ کوں خوش رکھو۔ ݙیکھو، ایئیں پہلے زندگی گزاری ہے سے ٻالیں آلی کار، ہݨ وی اونویں گزارو۔ او سئیں ݙیکھو، چلدے پن ڈگی والے۔ جی، نویں کار نکلے کرولا، بغیر انجن دے، بغیر تیل دے۔ اچھا، اچھا۔ نہ پٹرول، نہ سی این جی۔ یاداں تازیاں تھی ویسن، یاداں تہاݙیاں تازیاں تھی ویسن بچپن آلیاں۔ ایئیں وی اساں پہلے میلے تے ویندے ہاسے تے اے ݙیہدے ہاسے، ایئیں کھیݙدے ہاسے۔ اڄ تاں سوہݨا بچپن یاد آ ڳئے کاکا۔ ݙیکھو تساں وی ماحول ݙیکھو میلے دا۔ ݙیکھو، ݙیکھو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کر ݙیو سئیں۔ کاکا، پہلے دور دی اے مشین ہے، پہلے اساں اے لسے کھاندے ہاسے، بڑے خوش تھیندے ہاسے، 2، 2 روپے کوں تنگ ہوندے ہاسے۔ او دور ہوندا ہا، روپیہ ساکوں ݙیندے ہن تے اے لچھا گھن تے کھاندے ہاسے۔ او ثقافت اجاگر کیتی ودن غریب لوک اڄݨ وئی۔ تے قوالی شروع ہے، تہاکوں ملاحظہ فرمیندوں، توجہ کرن۔ تعظیم سے لیتا خدا نام محمد۔ نام ہے کیا؟ صلی علیٰ نام محمد۔ اے کیا ہے سائیں؟ او اے ݙیکھو، پراݨے زمانے دے جیڑھے مائیں ہوندے ہن، انہاں نال کٹیندے ہن پہلے رنیں کوں۔ تے سدھیاں وی ہوندیاں ہن۔ ہݨ انہیں نال نہیں کٹیندے تے سر تے چڑھ ڳئے۔ دوستو، میلے دا ماحول تساں ݙیکھ گھدا ہوسے۔ ہݨ ساݙی واپسی ہے پچھی تے۔ تے عوام ٻہوں خوش و خرم ہے اتھاں کر۔ زبردست ماحول آ۔ تہاکوں ݙکھائے سے اساں۔ اساں واپسی تے ویندے پیوں انشاءاللہ۔ دوبارہ تہاکوں ایہو جیہاں ویڈیو ݙکھیندے رہ ویسوں، ساݙے نال جڑے رہسو۔